في مجنون. بس كلام. شكرا. اسمع، انت يطلع برا انا زعلان. انت كل مرة يطلع كده ما يصير. ايش في؟ لا ايت. شكرا. ايش في انت؟ يا ليل. هذا اذا دخلنا مع ناس اعمارهم 23 22 كذا يصير اطفال. استغفر الله. ايش في انت مجنون؟ شكرا سيزي. ايوه. انت مجنون مجنون my friend problem ولا؟ مين my friend؟ وين دموع؟ طيب ما في دموع. في ارحب برحمة. ما في مويه هنا. وين مويه؟ ما في دموع تمساح هذا. Pashto language مشتركة. Why؟ حرام. ادخل. يلا سيزي. وين انت دموع؟ ارحب عين. وين انت دموع؟ ليش انت ما في؟ ليش انت ما في؟